زرمبش۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ مراگش شنگ بیگا انت رژن ءِ سرچمگ۔ مراگش ءِ نبشتہ کار ءُ توار انت برکت برجان ءِ۔ پیشکار کودہ گپور، راوتدار علیل واڈیلا۔ دروت ءُ درہبات ءُ سلام۔ رژن ءِ سرچمگ ءِ مراگش ءِ منی واجہیں برات ءُ بانکیں گہاراں کہ دنیا ءِ ہرچ ہند ءُ دمگی ءَ کہ جاہ بنند انت، وش ءُ وژنود بات ئے۔ مروچیگیں منی گیدی کسہ ءُ داستان ءِ نام انت اگل ءُ بہت ءِ جنگ۔ ہست ات یک روچے روزگارے، ہست ات یک شوانگے کہ شوانگ مدام پسان ات ءُ اگل ءُ بہت جنگ بی، اگل ءُ بہت اڑتاں وت مہ وتا۔ بہتا گوشت کہ من بنی آدما براں جاہے سر کناں، گڑا من برانی۔ بہتا گوشت، نا، داں من گون مباں تو ہچ کت نہ کنے۔ ءُ ہمے گپ ءِ سرا اگل ءُ بہت اڑتنت۔ گڑا بہتا گوشت، شریں اگل، تو اے مرد ءَ، اے شوانگ ءَ گورا تو برو، من کر کناں، من رواں ایشی ءَ چہ، من چاراں تو ایشی ءَ کجا برے رسینے۔ گڑا بہت ءَ کر کت ءُ اگل اتک ءُ شوانگ لگے پگر کنگا، سسا کنگا، پگر ءُ سسائی کت کہ من پرچی شوانگی آں، من دگرانی رمگ آیاں، دگرانی واسطہ، دگرانی ہاترا پس چاریناں، من وتی زندے منا جوانی نیستین ءُ من چہ پیم بکناں کہ من جوانیں آسراتی دستا بیت ءُ من آسیدگ بباں۔ گڑا جست پرسی بنگیج کت۔ ملا ءُ نیک مردانی گورا شت ءُ بازیں رمپال ءُ جوگی ءُ ماسگ بندے جستی کت۔ داں یا مردمی ءَ یا روچے گو، بابت تو برو کوہ کاپا، تئی بہت کپتا۔ اچوشی شی بہت پاد اتک، بہت کپی، شی تئی بہت کپتا، دیم شکینی ہمانگو میں کوہ کاپا۔ برو تئی بہتا پاد کن، بہتا تچ کن، تو شر بے۔ تئی بہت کہ تو ہوں انچیں آسراتی دستا آرت کنے۔ شوانگ ءَ دیم کو، دیم پہ کوہ کاپا، گوشتی گوریچان نیمگا برو۔ اے رواں بی۔ شوت، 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 نہ چون شپ، چون روچ راہا رند یا جاہے ایشی ءَ شیر دی ءَ نرمزارے۔ کوہ ءِ تہا ترگ ءَ بلے لاگریں نادراہیں انچو بیچارہ ہلاسیں۔ گڑا ایشی ءَ دروت ءُ درہبات گوشت ءُ نرمزار ءَ جست کو، کجا روئے؟ ادا و کس نیتکا، اے راہاں کس نگوزی ءُ اگہ کسے شتا پدا نیتکا، تو کجا روئے؟ گوشتی، ما واجہ روگایاں نرمزار، ما روگایاں کوہ کاپا وتی بہت شوہازا۔ گوشی، بہت شوہازا؟ تو اگاں شتے کوہ کاپا وتی بہت درگیت، تو گڑا منی بہتا ہوں درگیج گوں کہ ما اے جنگل ءِ گریشگ ءِ ما شیر ءُ نرمزاراں، ما بادشاہاں، بلے ما شدا مرگاں ءُ ما انچو بزگاں، ما پرچے چشاں؟ گوشتی، شریں، ما اگاں وتی بہت درگیت، ما تئی بہتا ہوں درگیجگ ءِ جہدا کناں۔ چدا شت، اے چیزے روچا راہا ات ءُ پدا یک جاہے شت، چارتی یک کسانیں جنیں آدمے تہنائیں، آئیا بازیں پسے رمگے گورینت و بازیں مالے، دگہ ہر ہشترے گوک ہنچ گوریں جنیں آدما، کسانیں جنیں آدمے شررنگے۔ اشی مہمان بیت، چہ شیرے و پنیرے و نگنے دات وارینت۔ گوشتی، کجا روئے؟ گوشتی، ما شوانگا گو من رواں کوہ کاپا کہ منی بہت ہمانگو کپتا، منی بہت ء وتیگا چنان و راست کناں، منا سوج رستا۔ گوشتی، اگاں تو وتی بہت درگیتک، گڑا منی بہتا ہوں درگیج گوں کہ ما جنیں آدمیاں، کسانینیاں، منی مات پت مرتگاں، ما تہنایاں، منا کس نے۔ منی بہتا بگو، ما دا کدیگا وتی تہنائی گوں ما یہ سجیں پسان و ہشتر و ہر و ہپس و گوکاں وتیگاں تہنا زندگی بکناں۔ گوشتی، شریں، ما اگاں وتی بہت درگیت، ما تئی بہتا ہوں درگیجاں۔ اے چدا چہ شت، شت، دا چند روچا رند، اے آتک یا اپسرے چارتی یک جوئے کشا یا درچکے، بلے اے درچک ہشکیں۔ او دیر دراجیں درچکاں درو سرسبزاں، سبز سبزاں، اے جوئے کشیں، اے ہشکیں۔ شی ہمے درچکا جست کو، تو پرچے چوشے؟ گوشتی، واللہ ما وا نزاناں، ما اے پرچے چوشاں، تو کجا روے؟ درچکا جست کو۔ شوانگا گو، ما روگاں کوہ کاپا وتی بہت شوہازا۔ گوشتی، تو بہتا وتیگا کہ شوہاز کنے، منی بہتا ہوں درگیج گوں کہ ما اے جوء کشایاں۔ دیر دراجیں درچکاں، سبزاں، شر شراں، ما جوء کشا چو، ما برابر ہشک داراں، ما پرچے چوشاں؟ منی بہتا ہمے جستا بکن گوں۔ گوشتی، شریں، ما وتی بہت درگیج، تئی بہتا ہاں درگیجاں و اے جستی کناں۔ اے ادا چہ شت و دا راہا بیت، چند روچا رند، چند، اشیا دی یا ہپسے، تازی ہپسے، شریں نسلے، عربی نسلے، یک پدریچے، یک ہپسے، بلے لاگریں، ہنچو نپس پونز سریں۔ نی اشیا دروت و درہباتے گوشت و ہپسا گوشت، ہاں، کجا روئے؟ اے راہا ما اشکتا بیتا، پیسرا مردم گوستگاں، بلے ادا چہ پدا کس نیاتکا، تو کجا روئے؟ گوشتی، بیا کہ منا شون رستا کہ منی بہت ہمینگوریں کوہ کاپ ایں۔ کوہ کاپ راہ ہمشیں؟ گوشتی، ہو، راہ و ہمشیں۔ تو خیرے؟ گوشتی، من رواں وتی بہت شوہازا، منی بہت کپتا ہمانگو۔ من رو بہتا شوہاز کناں۔ گوشتی، تو اگاں وتی بہت شوہازا شتے و وتی بہت تو کہ پاد کو، گڑا منی بہتا ہوں درگیج گوں جستے بکنی۔ ما شریں نسلی ہپساں، او تازی ہپس نسلی گاں، بلے ما بزگاں، من ہے بے صاحباں۔ گوشتی، شر، ما اگاں وتی بہت درگیت، گڑا تئی بہتا ہوں درگیجگے جہدا کنان و جست کنان۔ ہمے دابا اے مرد اے کوہاں سلسلہ کہ گوست و دیمترا کوہ کاپ ہما حد و حدود بنگیج بیتاں۔ اے شت نی برابر اش گوشاں توار کپگیں کہ دیمترے تو رواں کن اے درو بہتانی۔ شہ چارے بہت درو نشتگاں، درو برابراں، او ششرایاں۔ ایشی جست کناں کو منی بہت؟ گوشی دیمترا برو، دیمترا برو۔ اے رواں بی دیمترا داں یک جاگے آتک چارتی یکے بہتے چو کپتا دیم شکین نے۔ دیم شکین کپتا، ایشیا جست کو تو دیم شکین کپتگے؟ گوشی ہو منا تی بہتاں، ما کپتگاں دیم شکین نا۔ ایشی وتی ہمے بہت چست کو، ننداریں تما اندابا آدگہ بہتانیگا، او کم کہ ڈوک چیز کشادا کہ پدا مکپی۔ نی بہتا گو تو منا پاد کتا، نی ما پاد اتکیاں، من تی بہتاں۔ نی تو برو تو چپا بجن کہ راستہ کپی، نی تو ڈوکے دست بجن کہ تلاہ بی۔ تو ہرچی بکنے آ تا تئی واسطہ پہ نپ و سیتا تمام بی۔ نی تو ہچ فکر مکن، بس ما پاد اتکگاں نشتگاں، تو بہ سیلا بچا من چتو کناں۔ ہمے وہدی کہ اگلا بزاں کہ پگر و سسا کر کو، پگر و سسا ہمے سما داتگا، تو ہمے زانت داتگا کہ بے بہتی ہے، تو بے وتی بہتا شوہاز کن، بلے دا بہتی کہ شوہاز کو درگید اگل شو، پگر شو، اگل شو، نی بہت آتک۔ نی بہت آتک و اے دیمترا شو، چارتی ہو لہتے بازیں دگہ انچی چیز دیم شکینا کپتگاں، ایشی درو چہ تو تچک کتن، تو ہمے جست پرسی کتن و پدا ترے۔ پدا ترے تو ہات تاں ہما ہپسے گورا رسے۔ دروت و درہباتا رند ہپسا جست کو، ہاں واجہ بنی آدم، تو چتو بیتے؟ گوشتی، من وتی بہت درگیت۔ منی بہت کپتگا، من بہت پاد کو، منی بہت پاد اتکانی۔ نی من گوشت کہ تو چپا بجا راستا کپی، تو ڈوک و سنگ دست بجا تلاہی بی۔ گوشتی، اور تو منی بہت درگیت؟ گوشتی، ہو حفص، من تئی بہت ہوں درگیت۔ گوشتی، اور چے گوشتی؟ گوشتی، تئی بہت آ گوشت کہ ترا شریں سوارے کہ ترا جماز بی تو بتاچی، تو شر بے، تی نادراہی رواں و تو برابر بے۔ گوشتی، گڑا تو ہوں پیادگے، تئی سفر ہوں دیرے، و گڑا من، ما ہوں شر باں، گڑا منا بزی وتی اولاکاں منا جماز بے، من تئی سفر ہوں آسانی و پہ وشی من ترا براں تی منزلا سر کناں۔ گوشتی، نا، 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 منی بہت و پاد اتکا، منی بہت گوشتا تو چپا بجا راستا کپی، منا تئی حاجت نے۔ بزاں نی عقل شتا نا، نی منا تی حاجت نے۔ ایشی آپسی رخصت کو تو شت دیمترا۔ آ داں چند روچ سفرا رند رسے ہما جو کشا کہ درچکیا کہ ہشکا۔ آپی وارت و دیم ششت، گڑا درچکا دروت درہبات گوشت، گوشتی، ہاں بنی آدم، ہاں گچینی بنی آدم، تو شتے و چتو بی؟ گوشتی، ما وتی بہت درگیت، منی بہت کپتگا، ما وتی بہت پاد کو، منی بہت پاد اتکا۔ گوشتی، تو منی بہت ہوں درگیت؟ گوشتی، ہو، ما تی بہت درگیت۔ گوشتی، شور چے گوشتی؟ گوشتی، تئی بہتا گوشت کہ تئی چیرا تئی درچکے گا یا بلائیں ہزانگے کلے۔ ہمبا لاتے چہ تلاہا گوہر قیمتی ء پراں۔ ایشاں کسے بکشی و بزیری، تو شر سبز بئے، تو سر سبز بئے، شر بئے۔ گوشتی، گڑا تو ڈیک داتا و ترا ہوں ہچ نے، تو تنگ دستی ئے، گڑا تو ایشاں تو بزیر و ما ہوں شر باں، تئی کار ہوں شر بی۔ گوشتی، نا، نا، منی بہت پاد اتکا، منی بہت پیسرا کپتا بیتا۔ نی منی بہت پاد کا، ما وا برابراں، منی بہتا گوشتا تو چپا بجا راستا کپی۔ نی عقل شتا۔ ایشی ء نہ زرتنت و اتک دیمترا۔ دیمترا چند روچ سفرا رند ہما جنیں آدم گورا رسے، کسانی مالداریں و دروت و درہبات بیت، آئی ء نا و شیر و پنیرے دات و جست کو، ہاں، چتو بیتے تو؟ شوانگ گوشتی، بلے، ما وتی بہت درگیت، منی بہت کپتگا، ما بہت پاد کو وتی، نی برابریں۔ و منا گوشتی، تو چپا بجا راستا کپی۔ گوشی، گڑا تو منی بہت درگیت؟ گوشی، ہو، ما تئی بہت ہوں درگیت۔ او منا گوشتی، بی بی ء سلام کن، بگو تو سیر بکن، مردے بگر، تو شر بئے۔ گوشتی، گڑا تو ورنائی ء کسانینی ء، ما ہوں کسانینی آں، او مال، منا انچو مال، رمگ و دنیا ء، اے درست ہوں تئیگ باں، و ما ہوں شر باں، گڑا منا بزی سیر کن، آروس کن، گوں منا سانگ بکن۔ گوشتی، نا، نا، مانی بات و پاد اتکا، منا تئی حاجت نے، بلے تئی ہمے کلو ہمشی من ترا دا۔ نی عقل شتگتی، عقل نی۔ نی دیمترا ہمشی آتک اودا چہ داں ہما نرمزار و شیر دمگا رست و دروت و درہبات بی گوں ہما شیرا۔ گوشتی، ہاں، گچینی بنی آدم، باریں تو شتے درگیت وتی بہت؟ گوشی، ہو، ما وتی بہت درگیت۔ چتو بی؟ گوشی، منی بہت کپتگا، ما پاد کو تو منی بہت ہنی ما مہر کتا۔ منا گوشتی، چپا بجا راستا کپی، سنگے دست بجا تلاہ بی۔ گوشی، گڑا تو منی بہت درگیت؟ گوشتی، ہو، تئی بہت ہوں من درگیت۔ تئی بہتا گوشت کہ تو یا مردمے بور، بنی آدمے، مردمے تو شر بئے۔ گوشتی، گڑا ترا چہ شرتریں شکار من ڈیک نداں، من دوچار نکپی۔ ایشی ء زوت جتی زمین ء تالیکو، ایشی وا۔ نی عقلی شتگا تو بہتی اتکگا، بلے عقل ء دا بہت شوہاز ء پرمات، دا بہتی شوہاز کو، بلے نی عقل شو، عقل کہ شو، نی ہر چیزے کہ دست یات قائم زیرگی نزانت کہ منی بہت پاد کا، بہت و ہمیشہ، بلکہ تو نزو۔ نی انسان ہر وہدے بنی آدم، گچینی بنی آدم، بزاں کہ عقلی کئیت تو بہتی روت، بہتی کئیت عقلی روت۔ اگاں دوئیں یکجاہ ببنت و ہور بباں، گڑا آ مردما، آ ہما انسانا کمال درجہ ء براں رسیننت، آئی ء بلاہیں بلاہیں وژنامی، بلاہیں بلاہیں عہدہ و منصب و اقتدار و بادشاہی ء داں بارنت و رسیننت۔ بلے عقل و بہت ہور یکجاہ بباں۔ جدا جدا اگاں بایاں، گڑا آئی ء آسر و گڈسر و انجام ہمے شوانگ ء ڈول ء بی۔ وش و سلامت باتے، زندگ بیں، گندگ بیں، زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے گپاں ما شمارا اللہ ء گنجیں رحمتانی باہوٹ کناں۔ اللہ ء میارے۔